سلام، من طاهرم و خوش گلیبسیز تزه کانالیمیزین اول ویدئوسونا. من بیر نظرسنجی قویدوم. اول بونو دئییم کی، منه چوخ دئدیلر، اوشاقلار فعالیتین چوخالتگینان و بیر نظرسنجی قویدوم کی، تزه کانال آچاق یا یوخ. تزه کانال نتیجه‌سی مثبت ایدی، 75% دئدیلر هیه، آچگینان. و قرار بو جور اولدو کی، گیمینگ چنلینده فعالیتیمیز همون قالا، هفته‌ده اوچ دنه ویدئو، شنبه، دوشنبه، چهارشنبه و بیر دنه آیری کانال آچاق، هفته‌ده ایکی دنه ده ویدئو بورا قویاق. غیر گیمینگ حوزه‌سینده، حالا به هر دلیلی عزیزی کی، گیمدن خوشو گلمیر، یا چوخ‌تر ایسته‌ییر، مثلا، غیر گیمینگ حوزه‌سینده گؤره ویدئو، تنوع چوخ اولا و ییغیشاق بورادا، دئیک، گولک. بو کانالدا 90% ویدئولار احتمالا اینستاگرامی اولاجاق، یعنی احتمالا اؤز یوللادیغینیز ریلزلره باخاق بورادا، دئیک، گولک. حالا من قبلاً بیر استوری قویموشام اینستادا، اینستامیز بورادا گلیر، ائلیه بیلرسینیز فالو ائلیه‌سینیز و ریلز یوللایاسینیز. یعنی دئمیشدیم کی، ریلزلری یوللایین بوگونون ویدئوسو اوچون و بوگونون ویدئوسو بودور کی، سیزین ریلزلره کلاً ری‌اکت گئده‌جه‌ییک و ویدئوموزون موضوعسو Try Not To Laugh-دیر. خاص بیر مجازاتی یوخدور، هئچ مجازات یوخدور، مجازات چوخ خز اولوبدور دا یوتیوبدا. زور وئره‌جه‌یم گولمه‌یم. بو اؤزو منه مجازاتدیر. مندن حمایت ائله‌مک اوچون چوخ ممنون اوللام. کانالی سابسکرایب ائلیه‌سینیز و ویدئونو لایک ائلیه‌سینیز. گیمینگ کانالیمیزین دا لینکی آشاغیدا وار. اگر گیمینگ حوزه‌سینه علاقه‌نیز وار، ائلیه بیلرسینیز او کانالا دا بیر باش ووراسینیز. چوخ ممنونام. کئچین گئدک. خوب، گیرک اول بو دوستوموزون دایرکتینه، نمنه قدر ویدئو یوللاییب. داداش، اگر ویدئولارا باخدین، منیم آدیمی دئنه. کیارش CR7. سی! آقا، اول ویدئو، لله‌شلریم. من ده دقتله باخیردیم، منتظر ایدیم بیر زاد اؤیره‌ده. آقا، من قراردی گولمه‌یم ها، مثلا، یادیمدا دئییلدی. گولمه‌یه‌جه‌یم. فقط او ادا کی بئله ائله‌دی، وای، اوراسی چوخ بتر ایدی. اونلار، وای، وای، من فیکیرله‌دیییمدیلر اونلار. وور، وور، اؤلدور، وور، اؤلدور، اؤلدور شرفسیزی، اؤلدور، وای. باخ، بو گیفه قویوب. خوب. کولر گازا پارلیر. گده، گده. نمنه اولدو ایش؟ نمنه؟ کیم ووردو؟ آقا، آقا. او، اونا باخ، آسلانی باخ. بیر قولای بیر گولومسو ایستیردی گله صیفتیمه، آمما اولسون. ییغیشدیردیم، ییغیشدیردیم. موزیک چوخ بتر سینک ایدی. خوب، گئنه ده بونلاردان. الله خیره. مال، مال، مال. مال اوغلو مال. وای، گده او جور بی‌خیال دوروبسان، ایندی دالدان او باسار. اسکوتر، اسکوتر. یاخشی قوجا دئییل، قوجادیر، وای دده، دالداکی یا جاوان. یوخ، چوخ گؤرموشوک. ییخیلان چوخ گؤرموشم، باخ. ییخیلان چوخ گؤرموشم. میوفینگ. بیر زاد گتیر تزه اولسون، باخ. بیر زاد گتیر تزه اولسون. بو نمنه‌دیر؟ من بیر خاص بیر مشکل No, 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 no. ببردیر، ببر. وای، سیچاجاق اوستونه. وای. اؤزو ده قاچدی آخی. قاچدی آخی اؤزو. بو منم ده، شانسیم یوخدور کی. دئیه‌جه‌یم شیرزاد، دور گئدک باغ وحشه. گئدک داداش. ببر گله‌جک اوستو باشیما. خارجی‌ها تو گرما. ایرانی‌ها تو گرما. من بیلمیرم، چای نییه، ایستی اولور، نییه چای ایچیرسن؟ ایستی اولور، چای ایچسن. آخی چای ایچنلر ده معتقددیرلر، سرینله‌دیر، داداش. بیلمیرم، ایندی چای ایندی گلیر بدنین ائقد ایستیسین چوخالدیر کی، او ایستی‌یه تحملون چوخالیر، یا واقعا سرینله‌دیر؟ کامنتده یازین بیله‌مه. اگر چای ایچنسن ایستیده، منه یاز. زاویه‌ده‌ییک سندن. فقط ده بو ویدئولار. Galaxy Z Flip, la evolución. Galaxy Z Flip, la evolución. Galaxy Z Flip, la دوستدولار بونلار، یا نه؟ ها، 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 بو، واو. گیفه باخ، قوب. روبوت، روبوت، روبوت. قیچ آتدی، قیچ. بو عزاداری‌دیر. بو نه جور عزاداری؟ واکنش امام حسین. گیفه باخ. گده بو نمنه‌دیر؟ گده بو نمنه‌دیر؟ IShowSpeed. دلی دیوانه. استراتدان سویا. وای، بو توریستی ده دیلین بیلمیر. او باهانه‌یه باخدی، بو جور سس چیخاداسان دا قاباغیندا. آغا، بو نفر قوتولدو دوستوموز. آقای احسان رزاقی. گئدک گؤرک داداشیمیز نمنه یوللاییب. سلام، هنوزم علیک السلام. اینجوری باز می‌کنی؟ اشتباه. یه آروم بزن روش. نه جور آچاجاغام؟ صدا داد. بعد بازش کن. نئجه یعنی؟ والله کاسیب اوشاق اولمایاسان. بیزیم بورنویا نییه سوخسون؟ الو؟ الو؟ بیزیم ایرپادیمیز اولماییب ایندییه. سلام، هنوزم ایرپادی اینجوری. احسان، ضعیف باشلادین، احسان. پدیدهٔ شرق مازندران. استاد. وای. حاج‌رضا غمگین. حاج‌رضا غمگین. آی، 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 آی. مثل بلبل بی ملال و بی ملال بنی، مره بینی چه وردینی، مره گل بزوی بخششی دنبال بنی، مره بینی چه وردینی، سر پله چوبی من دارم قرار. خوش ایدی احسان، خوش ایدی. دمین ایستی. در صف دشمنان کسی جز آشنا نیست. وای، گده، گده! در صف دشمنان کسی جز زلزله، زلزله! ایکی قوجا درگیردی. گده، سن اؤزون آخی... بابا، نییه دانقا دانیشسان؟ عصا ایله آیاق اوسته‌سن. دئییرسن، منه وورسان، من کی، دیپچاغی سوخاجاق. آها، آها، آها! بئش امتیاز. یئنه وور دا. وورمادی. اوی وحشی، بو وحشی. سلام، علیک السلام. مامو چراتون کردم. آه! آه! آغا، منیم یادیمدان چیخیر گولمه‌یم. ائلیه بیلیرم ساخلایام، آمما یادیمدان چیخیر گولمه‌یم. علی آغا 17. گئدک گؤرک نمنه یوللاییب. شتر لیمو. گده، بو نمنه‌دیر سن گئنه منه؟ وای، بو کیشی‌نین ایشی دوزدور، دوبله. شبه‌یم وار، بجه ها. قوی ائله‌ییم، وئر، وئریم. ها، گولمه‌یه‌جه‌ییم، گولمه‌یه‌جه‌ییم، گولمه‌یه‌جه‌ییم. بئله، یئگینه. هه، بیچاره دوه. هله سیخمامیشام ها. هه، سیخ کی، نه؟ آبی، سیخ، سیخ. آها، آها. ائرسه دئییرم، تورش مزه اولا، قوی بیر... به، بیر دقیقه دوز. نه‌دیر؟ آ. واه، ها، گولمه‌یه‌جک. واه، واه. والله یادیمدان چیخیر. ایشی دوزدور، بو اوغلانین ایشی دوزدور، الله رضاسی. واه، واه، او دوه سنی بیر عؤمور دوشه‌جک دالینجا اپیر دئیه. گرگ ناموس معیوب. وای، بو بتردیر بو. بورادا گئت گولمه‌یه. به هر کجا که سفر کنند، خیارداران در کمین آنان هستند. The wolf is قطبی, the mother is مشکوک. وای، اینگیلیسی چوخ بتردیر. ننه مشکوک. ننه مشکوک. چوخ بتردیر. شایع شده است که مادر این نوع گرگ‌ها در بستر دیگران بسیار می‌خوابد. از این رو او یکی از خطرناک‌ترین بک‌کنان این منطقه است. وای، بو چوخ بتردیر. به نظر گوزن‌های سیرتوکیبیل هدف اوست. The wolf is ناموس the معیوب, the anti-rabies. سیرتوکیبیل. Arkadaşlar, yeni ev kiraladım. Hepinizi zirveye sıçmaya bekliyorum. Zirve tek kişilik aslanım. Zirveye çıkmayı başaran sıçmayı hak eder kardeş. Yine götümüz yükseklerde. Sura mı tırmanıyoruz? Bu ne a**ayım ya? Alt tarafı bir sıçıp ineceğiz geri. Bunun az ötesi Everest galiba, koyayım. Arkadaşlar, yeni ev kiraladım. Hepinizi zirveye sıçmaya bekliyorum. بو قشنگدی. بو قشنگدی، علی. بو عالی ایدی. بونو لایک ائله. بونو لایک ائله. فقط تورکا متوجه می‌شن. بنز اسپیشیوس. فکر کن متین، متین. بنز رو نگاه کن، اسپیشیوس. اسپیشیوس؟ آره، اسپیشیوس داره. اسپیشیوس نمنه؟ گفتم خدایا، گولمه‌یه‌جم. اسپیشیوس ما نداریم. اسپیشیوس. اسپیشیوس چیه؟ یه 10 دقیقه نمنه اولا بیلر؟ گفتم، رفتم آخر گفتم، «محمد، بنز اسپیشیوس دیگه چیه؟» گفت، «چی؟» گفتم، «اسپیشیوس.» او، بیلدیم. اسپیشیوس. بابا جان، اسپیشیوس. چی می‌گی؟ گفت، «بابا، اسپونزد.» اسپیشیوس. آغا، بو شوخی بانه معنی یوخدور. نمنه ائله‌یه‌جکسن بیزه؟ گولمه‌یه‌جکسن تا. آقالار، خانیملار، نمنه ائله‌یه‌جکسن بیزه؟ بو تریبونون دالیندان عوض سیف‌الله‌زادگان قول وئریب بیزه. هر شهرده بیر دنه دریا ووراجاق. دریا ووراجاق. هر نفرین حسابینا 200 میلیون شیرینلیک پول ووراجاق. امیر آقا جوادزاده. میوه‌ای که دستم می‌بینید اسمش آناکاندو، آواکاندو، آوانکاندو. یه سوال خصوصی ازتون بپرسم. بله، بویور. هفته گذشته چقدر خرج کردین؟ کلاً دیگه با خرید و همه چی 12 خورده این کارا. مرسی. بیر هفته! چوخ باغیشلا، او 12 میلیون خرجله‌دیگین یئرده شالوارین یادیندان چیخیب قالیب. شالواری یوخ ایدی. مطمئنسن 12 میلیون خرجله‌ییبسن بو هفته؟ بیردن 12 میلیون ایشلرسن ها، یئرین بلک ایسته‌یرسن. شالوار، هانی، باخین، واقعاً شالواری یوخدور. می‌گم دقت کردین توی زبان ترکی چقدر اعضای بدن با حرف د داریم؟ د، مثل هه، داریم. دیش، دوداق، دیش، دوداق، دیرسک، دابان، دیرناق، داش. 100 درهم پول داریم که می‌شه پول یه روز کاری. بریم ببینیم امروز چی می‌تونیم بخریم با 100 درهم. هه، دوز بویورور. بو ماشینلار لوکس ماشیندیر. بونلار اصلاً ایرانا وارد اولمور. بونلار چوخ باهالیدیر. ائله فقط اورادا اولور. نه دانیشیر؟ سارا باخ. من مردم. من خیارام، او جور اولسون. سن مردسن. تعریف کردم. بقیه تورکا. بنازم، چه ماشینی؟ ماشین آبا، نکواروز. چوخ ممنونام کی، بورایا باخدینیز. والله قرار ایدی try not to laugh اولا، ولی من گلنه گولدوم. یادیمدان چیخیر کنترل ائله‌یم، بیر ده حیفیم گلیر. بیلمیرم نییه. چوخ ممنونام کی، بورایا باخدینیز. مندن حمایت ائله‌مک اوچون ائله‌یه بیلرسینیز کانالی subscribe ائله‌یه‌سینیز و ویدیونو like ائله‌یه‌سینیز. گلن ویدیوجا هله‌لیک، گؤروشریک.